تربت پریس کلب کے صحافیوں کا بلوچستان نیشنل پارٹی کے قائد رکن صوبہ اسمبلی میر اسد اللہ بلوچ سے کراچی میں ان کی رہائش گاہ پر ملاقات کی۔ اس موقع پر بلوچستان نیشنل پارٹی عوامی کے مرکزی رہنما چیئرمین ظریف زدک، میئر چتکان پنجگور شکیل احمد بھی موجود تھے۔ اس موقع پر میر اسد اللہ بلوچ نے بلوچستان کی موجودہ سیاسی صورتحال، پارلیمانی سیاست اور بلوچ تحریک کے حوالے سے صحافیوں سے بات چیت کی اور موضوع سے متعلق ان کے سوالات کے جوابات دیے۔ میر اسد اللہ بلوچ نے کیا کہا، آئیے جانتے ہیں نور شاہ نور کی اس تفصیلی رپورٹ میں۔ لا اینڈ آرڈر سچویشن کہ خراب کنگ بوتا، اے وا پروفیشنل طریقہ یا پلاننگ ءِ سرا باقاعدگی صورت ءَ سرا حالتاں خراب کنگا ایں۔ اے حالتانی خراب کنگ مختلفیں وقتاں مختلفیں صوبہانی تہا اے وڑیں چیز پیدا کنگ۔ یک زمانے کراچی بوتا، لیاری ءَ حالتاں خراب کنگ بوتا کہ وجہ ادا رحمان ڈکیت بوتا، حالتاں جند خراب کنگ بوتگاں، پدا حالتاں کنٹرول کنگ بوتگاں۔ کے پی کے حالتاں خراب کنگ بوتگاں، پدا ماحول جوڑ کرتا، اشاں کنٹرول کنگ ءِ۔ اے باقاعدہ پلاننگ ءِ سرا ایشی حل پریاد و ریکویسٹ نہ ایں۔ عوام ءِ جو قوت و طاقت ءَ گوں اے چیز ءَ را دارگ ءَ۔ ما نوں درمیانی مدت ءَ کہ شتگ اتاں اودا، ما پہیہ جام ءَ کو منی خیال شی اے بلوچستان ءِ تہا چی وڑیں پہیہ جام نہ بوت۔ تاں کہ تاسک، وشبود، گرمکان، مئے تمام علاقہ یک دکانے پچ نہ بوتا، یک مخلوقے در نیاتا، یک کامیابیں پہیہ جامے تا کہ ما اے کپے اودا ہم نبو۔ عوام ءَ گوں طاقت ءَ گوں ایشانا جواب دئیگی۔ عوام وتی سرینا بہ بندی۔ اے چندے مخلوقات کہ ڈیتھ اسکواڈ ءِ مخلوقاں، اشانا باقاعدگہ بتانا اشان تراشتگاں۔ برایاں ننداں گپ جناں، اشانا کیسٹ ءَ دینت و ہما کیسٹ کہ اشانی چلی و کاں تباہی کناں۔ تو اے مخلوقاتانی گرگ و دارگ ءِ خاطرا المی ءَ اے گپ ضروری ایں کہ مخلوقات یکجا بوگی ایں۔ باقی پہ ریکویسٹ ءَ وا حالتاں خراب کناں۔ چہ دو گپاں شما یک چیزا کلیئر بکنے، تاریخی حوالے منی گپا یاد بکنے۔ بلوچ باندا وتی حق ءِ بنیادی بنکی ایں جہد ءَ یلہ بدن، بس حالت شر۔ بلے بلوچ پرچہ یلہ بدن؟ بلوچستان مقبوضہ ایں، بلوچستان و قبضہ کنگ بوتا۔ تو بلوچ مخلوق ءَ تو یلہ دات کنے، زید یلہ دن، بکر یلہ دن، بلوچ ءَ و شما روچ ءَ بگرت مرچی ءَ یک جنگے کنگ ءَ وتی حقانی خاطر ءَ، وتی پہچان ءِ خاطر ءَ۔ اے گپ ءِ واسطہ ہر کس سرپد بی کہ بلوچستان مرچی ءَ چہ 75 سال ءِ گپ ءَ جن، 80 سال ءَ گڑا مخلوق کجا بوتہ؟ تئی پیرک 80 سالگی ءَ کجا گی بوتہ پیشا؟ اچھے مئے علاقہ مخلوق ءَ نا عمر 90 سال ایں۔ گڑا آ 20 سال ساری کئے بوتہ؟ وہ بلوچستانی ئے بوتہ۔ بلوچستان ءِ کیس ءَ را ہمے محمد علی جنرل لندن ءِ عدالت ءَ لڑتا، یک دروگیں و گپے نہ۔ بلوچستان ءِ وتی خان سعودی عرب ءَ رو، سعودی عرب مالی صورت ءَ کمزور بی، آئی ءِ بادشاہ اے چودا رو زر ءِ تعاون ءَ کن۔ چہ کجا خزانے ءَ؟ بلوچستان ءِ خزانے ءَ چہ تعاون کنگ بوت۔ تو پدا ادا ہمے گپ ایر کنگ بوتگ ات کہ جناب، یک بلوچستان جوڑ بی، مخلوق ءِ حالت شر باں، اے گپ یک کمٹمنٹ محمد علی گوں خان ءَ کنائینتگ ات۔ اے کمٹمنٹ ءِ سرا عمل درآمد نہ بو۔ تو شما روچ ءَ بلوچ غلام بوتا۔ تو مرچی ءَ چہ بلوچ ءَ وتی غلامی ءَ پہ زور داشتگ اش کہ تو غلام ئے۔ بلے بلوچ ءَ وتی رضا ءَ غلامی قبول نہ کرتہ، تو مرچی ءَ قبول کنگ ءَ نہ یا پرچہ بکنتے؟ بلوچ ءِ ریکوڈک ءَ تو چاہیے چہ پچ گرے، سیندک ءَ چاہیے پچ گرے، گوادر ءَ چاہیے چہ پچ گرے، آئی ءِ سوئی ءِ گیس ءَ چاہیے چہ پچ گرے۔ بلوچ ءِ بچ کہ وقتے گپا جن تو جندا جے پاہو دے، جندا جنے کشے، گو بلوچ تئی ہمراہ بہ بیت۔ بلوچ یک ہسٹری ئے، بلوچ تی چاکر ءِ اولاد ئے۔ گڑ گوہرام ءِ بچے۔ بلوچ چون؟ شما جندے لائٹ کیمرے نہ پیٹ۔ ادا شہید زندگ ات، ما وہداں کہ پارلیمانی سیاست تو ما کہ شروع کرتگ ات، آ زمانے دو سے چیز اتاں کہ ما پارلیمانی سیاست کناں، ما اسمبلی یا یک مورچے ءِ صورت ءَ بلوچ ءِ مفادات ءَ استعمال کناں۔ دومی بین الاقوامی صورت ءَ بلوچ جہد ءَ را متحرک کناں و دیما براں۔ سیمی اسمبلی ءِ تہا سازشے بیتیں، سازش ءَ ما داراں۔ بلے وقتے کہ ما اسمبلی ءَ شتاں، تو ہمے حالت ہمے وڑ بو کہ بجائے کہ اسمبلی آں ما استعمال پر بزگیں مخلوق ءَ بکناں، اسمبلی ءَ مارا استعمال کو، ما آ رزلٹ ءَ را نگے کامیاب نہ بوتاں۔ نوں مرچی حالتانی تہا کہ یک مردمے گوشی ما ہمراہداری کنگ لوٹیں، ما فارمولا ایر کرتا کہ یک انچیں پارٹی جوڑ بہ بی کہ آئی آئین ءِ تہا بنیادی دو شق ایر کنگ بہ بی۔ یکے وَ ایش انت کہ اولی قومی کونسل سیشن کہ بیت، تمام مردم کہ لیڈرشپ ءِ کاراں 40، 45 ءَ، دومی درمیانی مدت ءَ پدا کہ دومی قومی کونسل سیشن بی، 4 سال ءِ سرا ایر بی، 3 سال ءِ سرا ایر بی، چی لیڈرشپ ءَ کس گوں مہ بی۔ اے پدا واپس بیاں۔ یک نوکیں لیڈرشپ ءِ دیما برو گوں دلیل ءَ۔ ما اشرا اے خاطر ءَ گوشی، مرچی شما چہ سوالے کرتگ کہ شخصیت ختم باں، تحریک دیما رو، قوم دیما رو، فکر دیما رو، ویژن دیما رو۔ تو آ ویژن ءَ کہ وقت کہ دیما رو، تو ما ہمے سرپد بی، گڑا بلوچ ءِ راہ پچ بیت۔ ہم دو دگہ ٹکر سوال ہوار کنے۔ تو دومی نقطہ نظر ایش انت کہ اگہ ما پارلیمانی سیاست یکجا بوتاں، ما ہمے پارلیمانی سیاست ءَ کو، گڑا اولی رندا کہ کئے بلوچستان ءِ تہا نیشنل اسمبلی، صوبائی اسمبلی، سینیٹ ءَ کہ رو، دومی رندا اے مردم واپس باں، نوکیں لیڈرشپ سنگت رہیاں۔ تاکہ موقع سنگتاں دئیگ بہ بی۔ بس ہر وقت اسد ایم پی ایں پنجگور ءَ، ڈاکٹر مالک تربت ءَ ایں، یا اختر وڈ ءَ ایں، چون ءَ سنگتاں موقع دئیگ بہ بی۔ گڑا ایشی تہا یک چیزے اے پیدا بی کہ یک سائیکلے پیدا بیت، شخصیت پشتا کپاں، قوم دیما روتیں آئی ءِ تہا۔ انچو یک زمانے شمارا یاد بی کہ ایم کیو ایم ءَ کئے را کہ ٹکٹ دا، یک ریڑا والا ءَ را دا، گوشی ما پتنگا ووٹ دیں۔ ما ہمے سرپد بینیں کہ بلوچ ءِ یکجہتی ءِ خاطرا، بلوچ ءَ را زندہ کنگ ءِ خاطرا، آئی ءِ تکلیفاں دور کنگ ءِ خاطرا، ون ایجنڈا ءِ سرا بلوچ ءَ را زندگ کنگی، آئی ہسٹری ءَ را زندگ کنگی۔ من زندگ بیں یا نہ بیں، مانا نداری، بلوچ زندگ بہ بیت۔ تو اے درگت ءَ اگہ من مرچی انٹرویو ءِ خاطرا دیگاں، حالات وقت ءِ تقاضا، ہر کہ گومی نقطہ نظر ءَ کہ گون بی مرچی تیار اوں۔ باقی پہ یک سنگتے اسد لیڈر جوڑ کنگ ءِ خاطرا ما نہ، یا اختر لیڈر یا ڈاکٹر مالک لیڈر جوڑ کنگ ءِ خاطرا نہ۔ پارلیمنٹ ءِ حوالہ، پارلیمانی سیاست ءِ حوالہ ءَ، تو بچا یک وقتی ریزسٹ کتا، تو کوہ ءَ تک تو گوشے من شتگاں، بلے پدا تو پارلیمانی سیاست ءِ نیمگا اتکگے۔ بلے پارلیمانی سیاست ءِ نیمگا آہگا چہ رند ترا چو انچو نہ لگی کہ مئے نوجوانانی یک مزنیں لڑے یا یلہ داتا، پارلیمانی سیاست ءَ چہ بیگانگی اختیار کتا؟ اچھا، پارلیمان ءِ سوال ہم سرپد اچھا، میر صاحب، ریلیٹڈ من ہمے سوال کناں کہ پارلیمانی سیاست ءَ چہ مطلب لس مھلوک ءِ و خاص کر نوجوانانی سرجم ءَ دل پرشتہ۔ تو بحیثیت یک سیاستدانے تو اے حالاتانی سر تو چون تجزیہ کنے کہ اسٹیبلشمنٹ آؤکیں چیزے وھد داتگ کہ عوام ءَ را ووٹ ءِ ذریعہ فیصلہ ءِ حق داں، اگر نہ دنت کہ ہمے سلسلہ برجاہ بیت تو بلوچستان ءِ کہ مزاحمتی تحریک ءِ تناظر ءَ چہ تو حالات چون چارے، بلوچستان ءِ مستقبل چی بیت؟ بچار اے کہ پارلیمانی جہاں تک سیاست ءِ تعلق ہے، پارلیمانی سیاست خراب نہ انت۔ ما ہم کنگ ءَ پارلیمانی سیاست۔ پارلیمنٹ ءِ تہا تو کہ رئے، اودا دلالے مہ بو، ایجنٹے مہ بو، اودا وتی وطن ءِ ایجنٹ بہ بو، وتی مخلوق ءِ ایجنٹ بو، بزگیں مخلوقانی بار ءَ بڈا بکن۔ اگیں پارلیمنٹ ءِ تہا ترا صرف چار ووٹ نی و ترا یکی زوری نندارینی کہ پہ من تقریر بکن، اے پارلیمنٹ گڑا پارلیمنٹ گوشگ نہ بی۔ بلے ہر کس ءَ را کہ عوام ووٹ دنت، پبلک ءِ سپورٹ ءَ گون انت، و پارٹی کوشش بکنن کہ پارٹی ءَ کہ یکے ءَ گوں بلوچستان ءَ دردے است و قوم پرستی ءِ سیاست ءَ کن، گڑا ہر عوام ءَ کہ ووٹ گون بو، باید عوام ءِ مفادات ءَ اودا پروٹیکٹ بکن، اودا یک دلالے تو جوڑ مہ بی۔ پارلیمنٹ ءِ تہا دلال جوڑ مہ بو، دگر ایجنٹ جوڑ مہ بو، وتی عوام ءِ مفادات ءِ خاطر ءَ ہر سازشے بی آئی ءِ دفاع ءَ بکن، وتی مخلوق ءِ بنیادی حقوق ءِ گپا بجن، گڑا مخلوق ءَ چہ تو نہ جیہی، چہ تو نہ رو۔ من پارلیمنٹ ءَ بوتگوں، تننگ سی ما ہر وقت ءَ کہ ہر کا ٹریژری بینچ ءَ بی آئی ووٹ کم بی۔ اے یک شما سرپدے۔ بلے ما ہر وقت ءَ وزیر بوتوں، منی ووٹ بینک بڑتا۔ من تننگ سی پارلیمانی سیاست ءَ من پبلک ءَ منا دور نہ دات۔ دورش منا داتا، دگہ مخلوقاں قوتاں، پبلک ءَ منا دور نہ داتا، ما و شما دیما نشتگوں۔ بلے من پارلیمنٹ ءِ تہ کہ ہر وقت ءَ شتگوں، من مخلوق ءِ بنیادی حقانی دیما ایر کرتا، گوں راستگوئی ءَ گپانا جتگ۔ ہمے پارلیمنٹ ءِ تہ من شہید ءِ ہم گپا جتا، فدا ءِ گپا جتا، ڈاکٹر ماہ رنگ ءِ ہم گپ بوتا۔ ادا تئی بازیں مئے ٹوہیں قدآوریں مخلوق کہ قربانی داتا، آئی ہم گپا جتا۔ اے پارلیمنٹ ءِ تہ ما شہری ہم گپا را جتا۔ اے پارلیمنٹ چوشیں چیزے نہ اِنت۔ تو یک دم، یک وقت چٹے بزو، گٹا بدے و چادرے وتی لپونزا بکن، برو پارلیمنٹ ءَ منے۔ پرچا؟ پارلیمنٹ ءِ تہ تو شتے ترا پبلک ءِ ووٹ گون، تو گوں شان یا گپا بجن۔ تو مخلوق ءِ مفادات ءَ پروٹیکٹ کنگ ءِ خاطر ءَ تو لیڈرے بئے، گڑا لیڈری ءَ وتی تہا صلاحیت پیدا کن۔ میر صاحب۔ یعنی، ما زانی آ گپ ءِ جنگ ذاتی مفادات ءَ پروٹیکٹ نہ کنی، قومی مفادات ءَ ما وتی پروٹیکٹ کنی، آ زوریں دیما برینیں۔ اے وشی تا جنجالی تکلیفی بی، نبیانی زمانی ءَ بوتا۔ ہر کہ راستگوئی بکن، تکلیف ءِ تہا روتیں۔ بلے ما وتی بلوچستان ءِ مخلوق ءِ دیما چار مردم، بی این پی عوامی ءِ سنگتاں، نوجواناں، ظریف ءِ پیم ءَ یک شریں جوانیں سنگتے۔ ما یک اے وڑیں عملے نہ کناں کہ منی سنگتے ءَ را یک سوری ءِ سرا، یک پرسے ءَ و یک دیوانے ءِ تہا یکے چو دستا ٹال بکن، سنگت ءِ چم مئے وجہ چہ جیل بباں، اے کارا نہ کناں۔ ہمیشہ ہما کارا کنی کہ منی ورکر ءِ چم چست بباں۔ تے آوا داشت کسی نہ کارا۔ جہد انچیں چیزاں، ظلم و جبر و نابرابری و استحصال یک انچیں چیزے، آ پدا وتی راہ ءَ وت پچ کنت۔ ما اسمبلی ءِ تہ وتی سپیچ داتگ، شما ہمینکہ ظلم کنگ ءَ، اسپرنگ ءَ ہرچی کہ شما دبائینے وقتی صورت ءَ دبی، بلے پدا وتی جاگہ ءَ اوشتی۔ تو ہرچی کہ جبر کنے، مزید تئی خلاف ءَ یک لاوائے جوڑ بیت و آرا کسے داشت کت نہ کنت۔ مرچیگیں بلوچستان ءِ تہا پہ وشی و کس کوہ ءَ نہ شتہ، پہ وشی و کس وتی ساہ ءَ نہ دنت۔ اے ہما ظلم و جبر و ناانصافی کہ درا پیدا بوتگاں، اے ہمائی رد عمل ایں۔ تو نوں اگیں 70 سال ءِ دوران ءَ جوانی و شری بکرتیں، تو بوت کن مخلوقات اے کچ ءَ ری ایکشن ءَ مہ شتیں۔ بلے اگہ تو یک زاویہ، یک نشانی، یک ایجنڈا کہ ہر کہ حق لوٹی ما کشینے، ہر کہ حق لوٹی ما جنینے، کس سر گپ ءِ جنگ ءِ اجازت نے، جمہوری عمل ءَ ما باقاعدہ گٹگیری کنینے، تو مخلوق ءِ آواز ءَ تو وقتی صورت ءَ گٹگیر کنے، ہمیشی خاطر ءَ آواز پدا باقاعدہ سکیں مزنیں پیمانی ءَ چست بی، ارا تو داشت کت نہ کنے۔ نوں اے عمل کہ انوں بوگ ءَ مخلوقات ءَ ما وتی پارلیمانی سیاست ءَ ما کنگ ءَ، ما اسمبلی ءِ فلور ءَ گوشتگ کہ ڈاکٹر ماہ رنگ کہ اے ٹائم ءَ چہ گوادر ءَ دراتکا و آ یک جلسہ یار کنگی ءَ کہ 16 جلسہ کو درو مخلوق مچ بو، آیا یک کرا نوکری داتا، یک کرا ٹرانسفر پوسٹنگ کرتا، یک کرا زرے داتا؟ نہ، آیا بلکہ ہرچی کہ مردم ہمائی ہمراہ ہاں، ما ہمے سرپد بینن کہ اے تمام مخلوقات ظلم و جبر و ناانصافی ءِ اے ری ایکشن ءِ۔ تو انچیں مخلوقات گوں آئی ءَ کہ ہمراہ بوتگ، اے درسینانی گیشتری مخلوقاتانی مرد جنگ بوتگاں، زالبول بیچارہ گوں چوریں یتیمیں زاگا و کجا ریں ہمدا ہمراہ داری کنن نا۔ نوں ریاست ایکا ظلم مکن کہ آئی ءِ ظلم و جبر ءِ لشکر چو سمندر ءَ گا پدا در بیا، گڑا سمندر ءَ کسے داشت نہ، ہر کسے داشت نہ، وتی منزل ءَ رو۔ ہر وقت ءَ بلوچستان ءِ پولیٹیکل پارٹی کہ کمزور بوتگاں، گوشتے بیا یک جاہ بہ باں، بلوچ کمزور ایں۔ ہاں، بلوچ مرچی ہم کمزور ایں۔ من سرپد اوں۔ من کچو دو چم شمارا چارگاں، دگہ وتی حافظے چمے استاں، بلوچ مرچی ہم کمزور نہ۔ بلے بلوچ ءِ جہد ءَ و ضروری نہ ایں، اودا ہر بلوچے کنگا انت، ہر کہ وتی چنکا ایر کنگا آئی ءِ تہا، تو وتی ایر کنگا ایز اے صحافی، ظریف وتی ایر کنگا، صمد وتی ایر کنگا۔ جہد ءِ دیما۔ من تئی ٹکرا ہوار کنیں، اگاں دگہ سنگتے ہمے، پرچہ تو یک سکیں مزنیں بحثے پیدا کنگا ہے، ایم کیو ایم یا کہ ہمے ٹائپ ءِ کہ ماڈیول ہستیں۔ دگہ سنگتے اگاں اے سوال جست کنگ لوٹے اجازت ہے۔ منی سوال اے بی کہ انویں زمانگ ءَ کہ بلوچ ءِ سلاہ بندیں جنگ ءَ کہ یک سکیں مزنیں فیزے گوازینتا و سکیں خطرناک تر شکل اختیار کتگی۔ تو آئی ہمراہی ءَ اور ڈاکٹر ماہرنگ کہ موجود ہیں غیر پارلیمانی سیاست ءِ حوالہ، اے دوئیں قوتانی ہواری ءَ کہ شما پارلیمانی سیاست کنگ ءَ ترا محسوس بی کہ نوں گرانتر بی پارلیمانی سیاست چدو دیمتر؟ اچھا، یک زمانہ بوتا کہ ما وت بوتگاں، ہمے فیضا کہ ڈاکٹر ماہرنگ زی انو وتی جاگہ موجود ہاں۔ اے مرچی ءَ چہ 20 سال ساری ہمے جاگہ ما بوتگاں۔ ما اولی وہدا کہ 81 ءَ حمید شہید ءِ پھانسی ات، منی اولی تقریر ات۔ ما تئی بازار چتکان ءَ یک جاگہے استیں، پنجگور ءَ گھڑی چوک ءِ نام ءِ سرا مشہور انت۔ تو مئے تقریر ہمودا بوتاں، ما اولی تقریر بوتی کہ کوہ کاسی ءَ تو مارشل لا ءَ، جنرل ضیاء ءِ سختیں مارشل لا ءَ۔ مئے وارنٹ بوتاں، مئے گس چاپہ بوتاں۔ من 4 سال کوہ ءَ من بوتگوں۔ من بوتگوں، تئی دیما نشتگوں۔ آ یک فیضے ات۔ آ وہد ءَ مخلوقات ہمے وڑا گوں ما گون ات، گوں یک بھروسہ، یک ٹرسٹ ءَ گون ات۔ ما پدا کہ پارلیمانی سیاست ءَ شتن دیما، تو گڑا ہمے مخلوق گوں ما گون ات، گوں ہمے وڑا مرچی کہ گوں ڈاکٹر ماہرنگ ءَ گون ات، گوں ما گون اتاں۔ وقتے کہ ما اسمبلی ءِ تہا آتاں، مخلوق ءَ ترا ہما گپ کہ درمیان ءَ یک کمٹمنٹ ءَ، یک بھروسہ ءَ، آ وتی جاگہ ءَ پورا نہ بوت، چو ہما ہوشان کو یک آپے گندے اوشتاتگیں نہ تچی، اے ہوشان بو، ریان بو، مخلوق ءِ ٹرسٹ ہی ختم بو، ما روزگاری دات نہ کو۔ معاشی مسئلہ مخلوق ءِ حل نہ بوتاں، مخلوق ءَ را آپے ما صافیں دات کرت نہ کو، مخلوق ءَ را وانینت کرت نہ کو، مخلوق ءِ علاج نہ بوتاں۔ یا اے قوم ءَ را زندہ کنگ ءِ خاطر ءَ ملکی و بین الاقوامی صورت ءَ را یک مقامے حاصل کنگ ءِ خاطر ءَ آ نہ بوتاں۔ تو سلو موشن ءَ اے درائیں چیز ختم بوتاں۔ مرچی پارلیمانی سیاست ءَ گڑا مئے و مسلم لیگ ءِ و مئے و پیپلز پارٹی ءِ مخلوق ہما نظر ءَ چاریت نا۔ ترا جداگانہ حیثیت ءَ و پیش دارگ ءَ نہ، چارگ ءَ نہ۔ نوں آ دگہ گپے کہ ہر کسی وتی رول، منی وتی اسمبلی ءِ تہ رول شی مخلوق ءَ جداگانہ حیثیت ءَ دارگ ءَ کہ من شہ 88 ءَ چہ 97 اولی اسمبلی ءَ کہ من اودا پترتگ، اسمبلی حالت ءَ دو چار کشتاں کہ من کٹتا۔ من اسمبلی ءِ تہ اے وڑیں تقریر نہ کرتگ کہ آ اسلام آباد ءِ خوشنودی ءَ۔ ما ہر وقت ءَ بلوچ ءِ بزگی ءِ گپ جتگ و ما مرچی ہم گوشیں کہ ما اسمبلی ءَ ریز مورچہ استعمال کرتا ہم کنگا ایں۔ پہ بلوچ ءِ خاطر ءَ، پہ وتی ذات ءِ خاطر ءَ نہ، پہ بلوچ ءِ خاطر ءَ۔ بلے یک مردمے ءَ اے نہ کہ ما وتی تعریف ءَ وت کنگا آں، تاریخ ءِ اے خاطر ءَ ما شمئے دیما گپ ءَ جنیں، ما چیلنج کنگا نا۔ شمارا چیلنج ہے، برے منی یک سپیچ در بگیجے، اسمبلی ءِ تک ءَ مرچی سپیچ کرتا، شمارا چیلنج ہے، ہر کسی باں۔ منی ریکارڈ وتی جاگہ موجود ہے، وتی جاگہ ہست ہے۔ ما ہمے سرپد بینیں کہ مرچاں سیاست ءَ را یک انچیں رخے ءِ نیمگ ءَ برگ ءَ ایں۔ تو بلوچستان ءِ تہا ڈرگ مافیا را یک بازی ءِ پدا نوں ذمہ داری دیگ بوگ ءَ۔ تو اے ڈیتھ اسکواڈ ءِ مخلوق ءَ را پدا زورگ ءُ یکجا کنگ ءَ ایں۔ تو یک بلاہیں سازشے ءِ تحت ءَ بلوچ ءِ ہما جہد ءِ یا مقام ءِ وتی جاگہ ءَ ہستیں یا نیشنلزم ءِ، قوم پرستی ءِ وتی یک مخلوق ءَ را یک دوستی ءِ واہگے کہ پیدا بوتا، ایشرا چو ہما دیوال ءَ را، ہما کلات ءَ را چو لوڑینگ ءِ کوشش بوگ ءَ انت کہ ایشی پلستر بوگ ءَ نہ انت کلات ءِ۔ تو ہمے سرپد بو کہ مزنیں ہورے آتا، ایشرا دیوال ءَ نا باز ایشی ءَ چو پرشتا لاگر کرتگیں دیوال ءَ نا۔ و دگہ نیمگ ءَ چو پزوریں کلاتے جوڑ کنگ ءِ کوشش بوگ ءَ۔ تو گوادر ءِ سیٹ ءِ برگ و جماعت اسلامی ءَ را دئیگ و تو ہما زمانے ءَ کہ نوک کہ سلسلہ شروع بوتگ ات، ما سرپد اتاں کہ پلانے ءِ صورت ءَ مردم آرگ بوتگ، و ہما پلان ءِ صورت ءَ کار بوگ ءَ ہم۔ تو مرچی سیٹ ءَ چہ رند آ مردم وتی اصل شکل ءَ آتر رستگ انت۔ تو مزید ایشرا صوبہ ءِ سطح ءَ نوں مخلوقات میچور کنان دیما براں، آؤکیں وقت ءَ ما سرپد بیں۔ ما ضروری سمجھیں کہ مکران ءِ شما صحافی ئے، دانشور ئے، زانتکار ئے، جرنلزم ءَ شما تعلق ہے۔ آؤکیں وقت ءَ اسٹیبلشمنٹ ءِ کوشش ہمے بوگ ءَ کہ جماعت اسلامی ءَ را حکومت ءَ بدی۔ اے وڑیں چیزے ڈیزائن کنگ بوگ ءَ۔ پرچہ فارم نمبر 47 ایں، دینت ایں، مردمانا کارنت ایں۔ اے وڑیں چیزے بوگ ءَ ما ریزسٹ کناں، ما ریزسٹ کناں۔ ما مخلوق ءَ ترا صحیح آگاہی دیاں، و حقائق ءَ مخلوق ءِ دیما ایر کناں۔ باقی پبلک ءِ فیصلہ ایں، عوام ءِ فیصلہ ایں۔ پہ زور و زوراکی اگیں یک مردمے اے چیزاں کم و دگہ گپے، بلے ما ہمے سرپد بیں پہ وشی و مخلوق ءِ تہا فکری صورت ءَ بلوچ مخلوق ءِ ہما یک اسپرٹ ءِ آنی ذہنانی تہا یک قسم یک حب و واہگی، یک جراثیمے وتی جاگہ ءَ نیشنلزم ءِ، قوم پرستی ءِ موجود ءَ ہر کس کشت نہ کنت۔ بلوچستان زرخیز ایں، آئی زمین زرخیز ایں، اے عمل ءَ چہ آئی ءَ چہ کس کشت کرت نہ کنت۔ وقتی صورت ءَ کمزوری نزوری باں، بلے بلوچ بوت کنت کہ یک روچے وتی ایئرپورٹ ءِ نام ءَ بدل بکنت و حالا بالی پٹ بگوشی۔ تو وت ہمے خدشہ ءَ ظاہر کنگ ءَ کہ آؤکیں وہد ءَ بوت کنت جماعت اسلامی ءَ را مینڈیٹ دیگ، پچ گرگ و دیگ نہ، پلاننگ بوگ ءَ، جی، ما وہ جی، گوشتاں پلاننگ۔ پلاننگ بوگ ءَ، جی۔ نوں اے صورتحال ءَ جماعت بلوچستان ءِ فلانی جغرافیہ ءُ گونڈیں آبادی ءَ جماعت ءِ انٹری بوگ ءَ ایں، مسلم لیگ ءَ را آورتگیش، پیپلز پارٹی اش آورتا۔ آیا ایشی ذمہ دار میر اسد اللہ، ڈاکٹر مالک، اختر مینگل و قوم پرست پارلیمانی لیڈر نہ اَنت کہ آ تپاک نہ بنت و کم سے کم نکاتانی سرا کاؤنٹر نہ کناں اے وڑیں چیزاں یا کہ دگہ ایلیمنٹ ہستاں؟ اچھا، ما ہم سرپد بیں بلوچ لیڈر ما نہ ایں۔ مارا پرچا مخلوق گوشی کہ تو بلوچ ئے؟ بلوچ ءِ لیڈر نہ ڈاکٹر مالک ءِ، نہ اختر ءِ، نہ کہ من۔ بلوچ وتی لیڈر ءَ را کشتا۔ لیڈر ہمارا گوشن کہ گوں مائی مخلوق گون بہ بی، گوں مائی عوام ءَ گون بہ بی۔ اگیں یک مردمے ریاست ءِ اسٹیبلشمنٹ ءِ در و چندے سیٹانی خاطر کہ تو من ءَ پکر ٹاریں، گڑا مردم چون بگوشی کہ عوام ءِ نمائندہ او عوام ءِ مخلوق ءَ چرا زرتا؟ ما ہمے سرپد بینیں کہ تو اگیں عوام ءِ نمائندگی ءِ گپا جنئے، اختر مینگلی انوں ذمہ داری ءَ بایدیں ریزائن نہ کرت۔ اے انچیں حالت اتاں کہ بلوچ ءَ را اے ٹائم ءَ نیشنل اسمبلی ءَ یک توانائیں آوازے ءِ ضرورت ات۔ کمزور ءَ نزور ءَ تا منشتیں، کم از کم ہمے جاگہ ءَ فائٹ ءَ بکرتیں، ما ہم سرپد بیں کہ اختر بایدیں یلہ مہ دات۔ بلے اختر یلہ دات و ماحولے جوڑ بوت ہمیش کہ اختری جاگہ باندا کئے رو؟ تو اختری جاگہ باندا یک انچیں مردمے روت ایں، آ بلوچ مفادات ءَ تو پروٹیکٹ تو نہ کن۔ نوں ما اے چاریں مردم شروع ءَ کہ ما سوالے من کرتگ ات سنگت ءَ کہ جناب پرچا یکجا نہ بی؟ یکجا بخاطر کئے بہ باں؟ تو بلوچ قوم ءَ یکجا بہ، ما و تیار، ما فارمولہ و داتا۔ ما مرچی تیار اوں۔ شما منی نیمگ ءَ چہ باقاعدہ صورت ءَ ما شما را اسٹامپ پیپر لکھیں، دئی فارمولے سرا بیائیں، ما تیار اوں۔ شما منی نمائندہ۔ بلے اے خاطر نہ کہ اسد ءَ لیڈر کنگ ءَ دنبائی گون بہ بی۔ ما بلوچ قوم ءِ خاطر ءَ گوشگاں کہ درا یکجا بہ بوں، بلوچ قوم ءَ را انوں سختی ءَ گتا۔ اگاں فیصلہ کنگ کہ پارلیمانی سیاست کنگی نہ انت، تو ما نیمگ ءَ ریان۔ پارلیمانی سیاست کنگی گڑا ہدف ایش ایں، ہدف ءِ بنیاد ءَ ریان۔ بلے نقطہ نظر اے بہ بی کہ تو صحبت ءَ بیگا نعرہ جنئے گوں ما گون ئے گوں۔ باندر شما ترا شما سیٹی دیں، چو بوت نہ کن۔ باندر سمد ءَ شما سیٹی دیں، چو بوت نہ کن۔ نہ گڑا ہر غریب لاچار مسکین حق جوڑ بی، گپ وطن ءِ گیں۔ جی۔ گپ فکر ءِ گیں، گپ یک ویژن ءِ گیں۔ تو اے سلسلہ ءَ پچاں بی این پی عوامی ءِ موقف کلیئر۔ ما راستگوئی ءِ سیاست کرتا، کنگا ایں، ما ڈبل اسٹینڈرڈ ءِ سیاست ءَ اتفاق نہ کنیں۔ تو ہنو من ادا نشتگ، ما اسمبلی ءِ ممبر اوں نا، 64 ءَ را فنڈ ءَ را داتگاں، مئے فنڈ اش داشتگ، پرچہ داشتگ؟ ما نا مخلوق ءَ مینڈیٹ داتا۔ ما وتی واسطہ فارم ہاؤس ءَ نہ لوٹگاں۔ ما علاقہ ءِ مخلوق ءَ مینڈیٹ داتا، ما گوستگیں کار ہرچی کہ کرتگاں، اودا مخلوق رو بچار۔ تو دومی نیمگ ءَ نیشنل پارٹی ءِ رحمت ءَ 1.5 ارب روپی دئیگ بوتا۔ اے نیمگ ءَ ما و دوئیں سیٹ کٹتگاں، چون آرا آرتگش وا، ہمے کیسی چلگا ہم کورٹ ءَ۔ تو بلے اے نیمگ ءَ تو کورا اے دست رکشان ئے، اے نیمگ ءَ ہلکہ، آ نیمگ ءَ 1.5 ارب داتہ، اے نیمگ ءَ نہ داشتہ۔ و جبکہ آیاں 2013 ءَ تا 2017 ءَ 400 کروڑ روپی آرتہ، یک شہمیں قومی معیار ءِ کارے موجود نہ۔ و ما دنیا ءِ یونیورسٹی و کالج و ادارہ جوڑ کرتگاں، مئے فنڈ داشتہ، پرچہ دارنت؟ سوال ادا صرف ہمیش، منی فنڈ اے خاطر داشتہ، تو پما پرچہ گپ نہ جنے؟ من پہ بلوچ ءَ گپ جنیں، پر تو گپ نہ جنیں۔ تئی گپے جنگ پہ من حرام انت۔ ہلار نہ انت، بالکل حرام انت۔ و ما ادا کہ پہ بلوچ ءَ گپ جنیں، من مینڈیٹ ءَ گوں من اصولی صورت ءَ اسلام ءِ روح ءَ بچارے، بلوچ ثقافت ءَ بچارے، بلوچ کوڈ ءَ بچارے، اسکول آف تھاٹ ءَ بچارے، ما وہ ادا خدمت ہی کنگ لوٹیں۔ بدار فنڈاں تو مارا آزمائش ءَ چیا دور دے۔